ماشاءاللہ۔ اتھاں مٹھائیاں دی کمی ہے، کہیں دا پتر ڄمیا مٹھائی آ ڳئی، کہیں دی دھی ڄمی مٹھائی آ ڳئی، کوئی جلدی چھٹ ڳیا اوندی مٹھائی آ ڳئی۔ ہاں، اے جلدی چھٹا دے۔ یار کیا حال ہے؟ اے شہزاد؟ ہاں، اے شہزاد۔ شہزاد توں چھٹ ڳئے؟ جی ہاں۔ سچی ڳالھ ݙس۔ الحمدللہ۔ ݙیکھو تے حکیم کول لوک آندن بھئی اساں نہ چھٹوں۔ حکیم کول لوک آندن دوائی گھنݨ بھئی اساں نہ چھٹوں۔ ہاں۔ جی۔ ساری رات لڳے رہوں۔ صحیح۔ اے آ ڳیا، ایندی فیملی آ ڳئی بھئی میں جلدی چھٹاں۔ صحیح۔ تے اساں دوائی ݙتی، اے چھٹ ڳیا۔ ہݨ توں چھٹ ڳئے؟ الحمدللہ۔ ہݨ خوش ہیں؟ شکر اللہ۔ ولا ای گنجا کریسیں بندیاں کوں؟ نہ، ہݨ بس۔ ہیں، وݙا توں غیرت مند، ٻہہ اتھوں۔ تیکوں غیرت تے لیکچر ݙینا، ٻہہ۔ کیا حال ہے شہزاد بھائی؟ ٹھیک؟ جناب محترم، ماٹو پیر، میرا ماٹو، میرا ماٹو، میرا ماٹو، میرا ماٹو۔ ݙیکھ، سر اچا کر ݙتے، سر اچا کر ݙتے۔ شہزاد بھائی کا حکم تھا، ہم ٹال تھے جی۔ سر اچا کر انہوں نے کہا، یہ بندہ چاہیے، کچھ بھی نفع نقصان ہو، حاضر ہیں۔ کتنی دفعہ پیوݨی ہے؟ اے ایویں ݙو ٹائم پی چا تے مالش کر چا، سویرے مالش کر، شام کوں دھا چا، سب ٹھیک تھی ویسی۔ چلو۔ کھاݨا کھادے؟ تساں روٹی کھادی ہے؟ چلو۔ غیرت دے لیکچر ݙیوݨے لالا، غیرت۔ کیا حال ہے؟ لالا، اتھوں ٻہہ، ڳالھ قیمتی ڳالھ۔ جناب حاجی صاحب۔ حاجی صاحب، کیا؟ ٻہو، ٻہو، ٻہو۔ کیا حال ہے؟ ہک ڈاکو نے کیتا میرے نال رابطہ۔ کیا کیتا؟ رابطہ۔ ٻہہ تھی یار، ٻہہ تھی، ڳالھ کرݨ، قیمتی ڳالھ، ڳالھ لنگھی ویندی ہے، ڳالھ بول۔ میݙے کول آݨے توں ٹڈو والا۔ میݙے نال کیتا ہک ڈاکو نے رابطہ۔ اوں آکھیا جی گولی پچھوں ہے، میں اڳوں ہاں۔ کہیں ویلے دھڑل تھیسی۔ غلطیاں کریندا رہ ڳیاں، بچدا نظر نہیں آندا۔ میں کہیا ول، جیڑھے توکوں میری زندگی دی پارت ہووے، میرے ٻالاں دی پارت ہووے، کون پیا آہدے؟ کاکا ڈاکو، جیڑھا کہ ڈاکو ہئی۔ میں کہیا دل دا آہدے میں تیکوں گولی مار ݙیواں۔ جیڑھے ہک موقع ݙیو چا، زندگی ول غلطی کائنا کریساں۔ صحیح۔ میں کہیا کیوں کریندا رہ ڳئیں؟ بکھ۔ میں کہیا چلو ہݨ تیکوں موقع ݙیندے ہیں۔ اوکوں چاتم ہک اپݨے لیڈر کول گھن ڳیوم، لیڈر نے جناب چاتا وݙے افسر کول گھن ڳیا۔ اوکوں ہتھ کڑی لوایا، اوکوں بھیجایا جیل۔ 3 مہینے ملݨ نہ ڳیوم، 3 مہینے دے بعد ملاقات تے ڳیوم۔ صحیح۔ جیل دے اندر ملاقات تے جو ڳیوم، میں آکھیا ملک آئیں، میرے کول تے سگریٹ کوئی نہ گھن ݙیندا ہئی۔ میری او شفٹی کائنا ہئی۔ صحیح۔ میرے کول پیسے کائنا ہن۔ میں اتھاں 3 مہینے جیویں گزارے، میں ڄاݨنا یا میرا خدا ڄاݨدے۔ صحیح ڳالھ۔ جیویں روٹی ملدی ہئی، جیویں ذلالت ہے اتھاں، میں تیکوں کیا ݙساواں۔ آیا ودے ٻئی تاں میں کشا نہیں ݙے سڳدا تیکوں۔ ہک تیکوں نصیحت ݙینا، ساری زندگی قابو رکھیں۔ میں کہیا ݙے نصیحت۔ اوں آکھیا نصیحت اے ہے جو تیݙے کول وݙے قد آلے، وݙے سینے آلے، وݙے پڑھے ہوئے، وݙے ذہین، انٹیلیجنٹ بوائے اندر ڈھکے کھڑن۔ زندگی منگدن، زندگی نہیں آندی، موت منگدن، موت نہیں آندی، چھٹݨا چاہندن، چھٹ کے ٻاہر بھڄ نہیں سڳدے۔ ایویں جو غیرت آئی نے، ایویں جو بھیݨ دا کوئی نمبر پکڑے نے، یا بی بی کوں کہیں نال ڳالھ کریندا ݙٹھے نے، یا ماء کوں کہیں نال موٹر سائیکل تے چڑھیا ݙٹھے نے، اے ایں کر کے ٻیٹھے ہئی ماء، اے ایں۔ جیڑھے ݙٹھا جو ہنے تے شام کوں پستول کوں لائے نے، تیل تے پاتی نے گولی تے دھڑل کیتے نے ماء دے یار کوں، یا بھیݨ دے یار کوں مار گھتے نے، یا اوکوں گنجا جا کیتے نے۔ ٹھیک تھی ڳیا؟ یا کوئی اینی ون اس طرح the situation بݨی ہے، بندہ مر ڳئے پرلا، مرݨ دے بعد کاکا ڈھکیا کھڑے۔ او بھیݨ جیڑھے ول چڑھی ودی ہے ٻئے نال۔ ہک مر ڳئے، اوندے بھرا نال، سوتر نال ول چڑھی ودی ہے۔ جیڑھے لکھ لعنت نہیں ہوندے غیرت تے۔ اے کہیں غیرت ہے؟ جیڑھے ساری زندگی رل ڳئی کیندی؟ نر دی۔ اوں آکھیا عورت ہے مکھی دی بنست۔ عورت کیا ہے؟ اتھوں اٹھیسی اتھاں، اتھوں اٹھیسی اتھاں ڈھاسی، اتھوں اٹھیسی ٻہہ تھیسی، رس گلے تے رس گلے اٹھیسی، کن تے ٻہہ تھیسی۔ اوں آکھیا اوندے پچھوں تساں اپݨی قیمتی جان دا تے لیندے پئے وے۔ 2 ٹکے کی عورت کے پیچھے۔ 2 ٹکے کی عورت کب ہوتی ہے؟ پتہ ہے آپ لوگوں کو کب ہوتی ہے؟ 2 ٹکے کی عورت تب ہوتی ہے جب وہ اپنی عزت نیلام کرنے پر آ جاتی ہے، یا کوئی آئی لو you کرنے پر آ جاتی ہے، یا اس کا کہیں افیئر پکڑا جاتا ہے، یا اینی ون کوئی ڳالھ وچ ڳالھ ہوندی ہے تاں ڳالھ تھیندی ہے، ہوندی ہے تاں تھیندی ہے۔ کیونکہ جب وہ گندی ہو جاتی ہے، ستیاناس، وہ تو گندی ہو چکی ہے، تساں گندے کیوں تھیندے پئے؟ اوں آکھیا کہیں ایہو جہی سچویشن دے وچ دھی بھیݨ ٻلہاوݨی نہیں، فوراً ٹنگݨے پرناوݨے، دفع کرݨے۔ اوندا ڈھیر ولی وارث نہیں بݨنا، اوندے پچھوں بندہ قتل نہیں کرنا۔ جݙݨ تساں بندہ مریسو، بندے کوں نقصان پڄیسو، تساں مارے ویسو، رگڑے ویسو، تہاݙا ککھ ہی کائنا بچسی۔ تساں اگر جرم کائنی کیتی کھڑے، ڈاکو کیا آکھیا؟ ڈاکو نے نصیحت کیتی، آکھیا اگر تساں جرم کائنی کیتی کھڑے، دنیا دی کوئی طاقت تہاکوں نہ ڈھک سڳدی ہے، نہ سزا ݙے سڳدی ہے۔ اگر تساں کیتی کھڑے وے، واقعہ وقوعہ جتھاں تھئے، اتھوں دے سلھاں وی تہاݙے خلاف گواہی ݙیسن، او سڑک وی تہاݙے خلاف گواہی ݙیسی۔ اوں آکھیا اوں علاقے دے درخت وی تہاݙے خلاف ہوسن۔ حالات، واقعات، بھاویں تساں جیݙے چترے ہیوے، وقوعے اچ تساں پھس ویسو۔ اوں آکھیا اوندا حل آخری اے ہے، تساں کرائم نہ کرو، جرم نہ کرو، قانون کوں ہتھ اچ سزا مل ڳئی ہے، ٻہوں مل ڳئی۔ ساکوں توں حکیم من، لوہا پاڑ من ڳئے۔ ٹھیک پہنچا میں۔ اے ایکوں دعا کری۔ یہ ٹوپی والا بندہ۔ یہ حکیم شہزاد صاحب کی مہربانی ہے جو 3 مہینے، 3-4 سال کے لیے جا رہے تھے، تو یہ دوسرے دن ان کے حکم پہ باہر ہو گئے بندے۔ منے، اس نے فون کرا، آہدے ایم این اے بݨنے، میں کہا ہاں۔ یعنی شہزاد تھکا پئے، اگر اے چھٹ ویندے تاں سمجھ توں ایم این اے بݨ ڳئے۔ میں کہا اے کیڑھی ڳالھ ہے؟ میں کہا شہزاد تاں میں ہاں، ٻیا کیڑھا ہے؟ اوں کہا ہک ٻیا ہے جیں چھوہر کوں پکڑے گنجا کر ݙتے، قانون ہتھ گھدے، ہݨ تھکا پئے۔ میں کہا ول اگر میں چھڑاواں تاں ول؟ جیڑھے ول توں ایم این اے، ایویں ڳالھ تھئی۔ میں کہا ول 15 منٹ بعد چھٹدا پئی۔ آہدے جیڑھے سارے لیڈراں زور لا گھدے، ایویں ڳالھ ہے۔ بالکل، بالکل، بالکل۔ آہدے جیڑھے سارے لیڈراں زور لا گھدے، ہݨ تیݙی لیڈری ݙیکھݨی ہے۔ توں چھڑا گھنسیں؟ میں کہا جی ہا چھڑا گھنساں۔ ول میں گاݙی چھکی ہے، کل شام کوں میں نم والے درخت دے تلے تھاݨے دے وچ وڑیاں۔ وڑیاں تھاݨیدار کوں میں آکھیا، تھاݨیدار صاحب دا ناں کیا ہے؟ گلریز۔ گلریز، گلریز صاحب تاں سݨدے پیو، جناب دی مہربانی سے، جناب دا شکریہ۔ جاوید صاحب کوں آن کے ملیا، ایس ایچ او صاحب دا کیا ناں ہے؟ عون عباس۔ عون عباس صاحب سݨدے پن، سئیں تہاݙا شکریہ ادا کرنے، مہربانی، سلوٹ مرینے۔ لالا ڳیا جو ہاں، میں کہندے غلطیاں دا پتلا انسان، راضی نامہ تاں تھی ویسی سال بعد، 2 سال بعد، 3 سال بعد۔ میں جو آیا وداں، میݙا بوتھا ݙیکھو چا۔ میݙا کیا ݙیکھو چا؟ بوتھا ݙیکھو چا۔ ایویں چڑھدا ستارہ ہاں، لوک پسند، تہاݙا بڑا ہتھ ہے۔ لوک پسند کرینن، میں آکھیا۔ تے ایویں مہربانی مارو چا۔ اڳوں پولیس نے کمال ڳالھ کیتی، انہاں آکھیا فلاݨا لیڈر، فلاݨا لیڈر، ول فلاݨا لیڈر۔ انہاں کوں کین کروں؟ ہݨ جو چھوڑوں، مروں۔ میں کہا یار انہاں دی میں منت چا کریساں۔ جیڑھے مدعی، میں کہا مدعی کون ہے؟ انہاں کہے مدعی ماٹو پیر اور اس کے ساتھ لڑکا ہے۔ میں نے اٹھایا فون، یوں رکھ کے مارا۔ شیخ قریشی صاحب تھے، ہاں۔ شیخ باری صاحب کے رشتہ دار وہ تھے۔ وہ تھے۔ ہاں جی۔ چلو جی، میں نے مارا فون ماٹو کو، ماٹو، ماٹو کیا کرینے؟ ماٹو نے کہا ویلکم، تیکوں نہیں، نہیں تھیندی۔ ماٹو نے 15 منٹ میں راضی نامہ ٹھوکا اور بندہ چھوڑ دیا۔ سئیں تہاݙا احسان۔ زندگی دا ٹھپا پچھوں لا کے دے۔ جناب کی مہربانی ہے جناب۔ قتل کا بھی ہوتا ہے جب بھی حاضر تھے۔ اوں جا دے اتے ٹھپا لا کے دے جتھاں کہیں دا ٹھپا نہیں لڳدا۔ ٹھیک تھی ڳیا۔ تیݙا احسان، تیݙی مہربانی۔ لیڈر کوں یا اے جیڑھا 112 لیڈر ہے، 1122 ایویں نہیں۔ یا تاں کم نہ پکڑو۔ خاصیت ہے۔ پکڑو تاں کرو گڑچ۔ اے گڑچ تھئے، لالا چھٹ آئے۔ بالکل۔ ٹھیک ہے، جیڑھا چھٹݨا نہیں چاہندا، اوندی دوائی وی ہے۔ ہاں۔ لوہا پاڑ معجون ہے۔ جیڑھا چھٹݨا چاہندے، اوندی دوائی وی میݙے کول ہے۔ بند کر کیمرہ۔ ٻہو۔